درو تو درو بادشاہ پتی چارو گوج دارو کمنا ایسا خاموش ہرندو جگہ نشتے تو شدرا سلامت باتیں تم روز بہار ہم باتیں گمو گڑتی مگن داتے شرمندا چدو پیسر شما منی کتاب باز وا دا پیسر گمان چاپو شنگ بوتگت شما دسیت کہ آزاد جمال دین اکیڈمی نیو گا چاپو شنگ بوتگت ایک کتاب چاپ بوتگت 2002 پدا دیم تری کتاب کے منی چاپ بوتگت واہ گے تون یم شما دیما گوستا شما دستا واہ گے تون ای چا تار پبلیکیشنز کراچی نیو گا 2005 چاپوشنگ بوتگت او چریشیا پد شوبین کے 2008 چاپوشنگ بوتگت کتاب شوبین شی سرتا کر اوڑا نہیں دشا دیرتا دیر نہیں کتاب 2008 کتاب او پدا شی دومی ایڈیشن کے استے ہم آثار پبلیکیشن سے نیمگا چاپوشنگ بوتگت ہم الہتی مائے تو کہی چاپوشنگ بوتگت کتاب شوبین چریشا پد یہ کسانی کتابی منیت کا جار یہ شما دیما وستا بلکہ شما دیستا جارا چی پد 2017 وزا مزنی مدتی پد گوڑا 2017 چا بلوچی اکیڈمی کوئٹہ نہیں ہوگا منی کتاب چا بوتگت واب نوشتا لوٹند او چری کتاباں چی رند او مشمارا حال دیگ لوٹن کے انو بزامی افتگی تہا دیر نہیں ایک ہفتہ کی بھی کہ منی نوختری کتابیں اپورس چاپوشنگ بتگ یہ اپورس منی شہری دفتر ہیں کہ چاہ ہم ہاتھار پبلیکیشنز نے مگا چاپوشنگ بتگ جا رہا ہم شبہ بنتا وہی وادی یہ کتاب شمارا تربتا پاک نیوز ایجنسی دست کپی کراچیا کس نے علم ادب پبلیکیشنز پبلیشر ذکر رہا شمارا دست کپی پنجگورا گوادرا پسینیا دگی جاگا مندا بلوچستان دگی دگی دمگا شمارا یہ کتاب لاتی روچتا دست کپی یہ کتاب اس پہ تھیں کاغذ سرا تھاد گرام کاغذ سرا چابوتا بزا شوکے بڑیا چابوتا ہوئی کتاب شہری دفتر کے بنی ہستے یہ دوسرا دو اب تھا تھاگ دے میں اور دوسرا جو اس کرے کہ اسے نیاد چن چکے یہ بزا بعض یہ گرانی دورہ ہو کتابانی چاپگے جنجالا چی ابھی رہی یہ کتاب نیاد سک باز ارزان آتھار پبلیکیشن ہے کتا بزا 500 کلدار یہ آر یہ کہ اسٹوڈنٹ پہ وانوں کے شاعری دوستداروں کے مردوں میں بزا آئیے دس رسائیں یا الکا پیا زد تھی کتاب زورت کت کا تو وہ تو پشت مگے جے اگر شما کراچی ہے تو علم ادب پبلیشر ذکر ربر ہوئے تو یہ کتاب ہوتی کا دست بغیر حضور ہے اگر شما تربت آئے پاک نیوز ایجنسی ہے گوادرے گوادرے بک اسٹال پسینیا ہو دگے ہندو گورے دبگا تو یہ کتاب شمارا جانے وڑیا دست کپی اور دنی گتا اسٹاک موجود ہے کتاب اور بتکن کے لاتے روش تو کا تم بھی لاتے اصلا شک با چھ دو پیسر مجار پر رہتا گا تو آن لائن ہم یہ کتاب بہا زور گے ایک ردے بندات بتگا وہ یہ کتاب گیشتر کاپی آن لائن شتگو بہا بتگا تھا ایزی پیسہ ذریعہ مردمان کے استے وتی اما کے اماؤنٹ جمع کو تگت اور دگے ذریعہ ہاں کے ٹی سی ایس او دگے ذریعہ کیش آن ڈیلیوری سلسلہ مختلف بڑا کے استے ہاں لوٹ آئیں تگت نتاو کے مراگ شاوتی کس طرح سا خاموش مکل بھی دیئے پاکی آمندے میں یار باوٹے تھے ہسٹری میکر بلوچی